اللهم اینی اعوذ بک من البرص والجنون والجذام و من سیء الاسقام. مقصد همین میگه پیشگیری میکرده است که به هر حال مردم همین ده هم که تکیه کنن، همین ده هم که محبت کنن، همین هم که اگر صدقا دعا کنن انشاءالله بسیار دعای زیبا هم هست. حقیقتا پیشگیری برای همین گویم واکسین ما مردم مسلمان که همینه که با طریق همین دعاهامون همین بیماری ها را از بالای سر مردم مسلمان دعا کنیم و خدای مهربان از این آفت و از این غضبش هم همه ما شما را نگهدار باشد. برادر عزیز که من دقیقه زیاد نه یک حدیثی پیامبر نازنین این فرصت استفاده بوده که بسیار شکر خدای مهربان میکنیم که این طریق امکانیت ها هم حاضران پیدا شدیستند. حدیث جناب امام مسلم از حضرت حارث ابن عاصم اشعری میاره، میگه از پیامبر گرامی شنیدم که میگفت الطهور شطر الایمان و الحمدلله تملأ المیزان و سبحان الله و الحمدلله تملأ او تملأان ما بین السماء و الارض و الصلاة نور و الصدقه برهان و الصبر ضیاء و القرآن حجة لك او عليك. كل النفس كل الناس یغدو نفسه فبائع فمعتقها او موبقها. برادر عزیز و گرامی، خیلی دمناک حدیثی را برای ما شما بیان کرد که برای شرح توضیحش وقتای زیاد و لازمه. حقیقتا این حدیث ها بسیار گوییم وقتای زیادی را طلب میکنه، ولی انشاءالله من در دقیقه بسیار اندکم برای شما یک معنایی را که در شرح هاشون دیدیم به شما میرسونیم. میگن اول میگه الطهور شطر الایمان. برادر عزیز، طهور به معنای طاهری، به معنای پاکیزگی، به معنای پاکی. ببینین یعنی میگه شطر الایمان. شطر الایمان به معنای نصف ایمان. یعنی نصف ایمان ما برادرای عزیز میگه این پاکی است، این تازگی است. البته برادرها در شهرها اگر یک جهت گیریم پاکیزگی به معنایی که چگونه ای که ان الله جمیل یحب الجمال، خدا زیباهای زیباها را دوست می‌دارد. بازی برای پیشگیری همین بیماری برادر عزیز ببینید که چقدر تاکیدها فقط و فقط همین است که باید که دست‌ها دویم شسته شود. مقصد با دست‌های ناشسته هر چی را به دست گرفتن در کار نیست. چگونه داملا اینجا قید کردن هوای تازه را در خانه گذاشتن در کار. خلاص فقط و فقط به طریق همین پاکیزگی، به طریق تازگی حتی یکی از بگیم با سبب‌های پیشگیری همین ها هم بوده است. یعنی اسلام ما برادر عزیز، دین ما را همیشه نه فقط به یک خاطری حالتهایی که می آید، همیشه ما را برای تازگی، برای پاکیزگی، برای آلوفتگی، حتی بین جناب رسول اکرم صلی الله علیه و سلم از دنیای ما یکی از دوست داشتنی هاش همین خوشبویی است. همین خوشبویی هم برادر عزیز دلالت به چی میکنه؟ دلالت به تازگی میکنه، دلالت به پاکیزگی میکنه. حتی در
ибораҳои фиқҳимон бо либосҳое ки ҳатто чиркин бошад, либосҳое ки ҳатто ки бӯйнок бошанд, бо он намоз хондан аз зумраи макрӯҳот аст. ки намоз гӯем дар ивази бо либоси чиркин ё бо либоси мақсад бӯйнок, бо ин ҳатто намоза хонданда ҳам мо ҳам гунаҳгор мешем. ба хотире ки мисол агар нисфи дини мо покизагӣ бошаву фармудаҳои паямбару роҳи динмон ҳамин бошад, мо вақте ин сухана ки қабул накардем, ин поймол кардан мешавад. ҳам гунаҳгор мешем, ҳам дар ибодатомон халалу залал ҳатто пайдо мешавад. зилиҳоз ана ҳамин покизагиро бин ки ҳатто расули акрам саллаллоҳу алайҳи вассалам мега агар мақсад машаққат бар болои умматам намеомад, ман барои ҳар як намоз амршон мекардам ки инҳо мақсад дандонҳошонро мисвоқ бизананд. бибин дандонҳоро мисвоқ задан, ҳазрат мега агар машаққати бар умматам намешид, инҳоро ман қабли ҳар як намоз амр мекардам ки ин амала анҷом диҳанд. ҳаминам бародарои азиз бибин барои покизагии даҳони мо шумо ва ҳамчунон барои покизагии баданҳои мо шумо, ҳатто ҳар як рӯзи ҷумъаро бинем ки ба ибораи воҷиб меям. воҷибун ала кулли муҳталим, бар ҳар як ба маънои воҷибӣ ҳам омадагӣ аст ки ҳар рӯзи ҷумъа ҳатто ғуслеро ки иборат аз кулли баданаш шустанаш бояд иборат бошад, ира ҳар ҳафтае ҳатто барои мо таъкидҳо кардагиаст. халас бародарои азиз, мақсад аз ҳисоби покизагиам ин нисфи дини мо шумо аст. бояд дар ин чиз бисёр мо шумо бо аҳамият бошем. дигар тафсирҳое ки дар зери ин кардан, поки аз ширкиёт, поки аз хурофот, поки аз бидъат. бародари азиз, чизҳое ки хеле ва хеле хатари калон аст дар дини мо шумо. вақте ширкиёт агар дохил шавад, хурофот вақте ки медрояд, ё вақте ки бидъатҳо мисол дар даруни ибодатҳои мо, дар бандагии мо дохил мешаванд, инҳо анамун вирусҳову анамун микробҳое ки бисёр зиёнҳошон дар бандаҳои худо зиёдае. бародарои азиз, аз инам маънои ҳадис давлат бар ҳамин мекунад ки аз ин чизҳо шумо дур бошед. оли ҳазрати луқмона як маслиҳати додагиш ё як дилсӯзие ки барои бачаш кардааст, дар сураи луқмон чиш гуфт? гуфт ла тушрик биллаҳ инна ширка ла зулмун азим. гуфт бачам ширки бо худо наёр, зеро ширки бо худо бисёр бисёр гуноҳи бузург аст. яъне ҳеҷ вақт бародарои азиз ба маъное ки дар ибодат касе дигара шарик нагардон. яке аз маънои ширк ҳамине ки касеро дар ибодат бародарои азиз шарик нагардон. ё ҳатто агар ҳамин мисол эҳсони мо ҳам ки агар ба хотири худо ҳам ки набошад, инам аз зумраи ҳамун ширкҳое ки дар мо тақсим мешавад, ширкҳои акбару асғар, аз зумраи ҳамун ширкҳо ҳам ин ҳатто коро ибодатҳое ки бо риё бошад, ибодатҳое ки вақте ба хотири худо набошанд, онҳо ҳам ба маънои чианд? Ба маънои ширканд. оли як дар китоби ҷаноби муҳаммади умари сарбозӣ, дар китоби ширкиёташ ки махсус дар боби ширкиёт бисёр суҳбатҳои зиёд дорад, мега вақте инсон агар рафту дид ки ҳамун хоначаеро ки барои мурғош кардагӣ буд, меравад саҳар ки чанд мурғ ҳамунҷа кандаву мисол вайрон шидагиву ҳаром кардагӣ буд, як руба мақсад канду партоф рафт. мега агар ҳамунҷа мегуфт ки ман саг медоштум, ҳамин мурғои маро руба намеканд ё руба ҳамиро ҳаром намекард, мега ҳамин ширки бо худо аст. вақте зиёнеро ки инсон мега аз худо намебинад. дар қиссаҳои маъдани ҳоли ҷунуниям
جناب ابوبکر وراقی را میاره، میگه وقتی که بچهش در خواب دیدش، گفت انا پدرش بسیار میگه یعنی در حالتی خوب ندیدش، بسیار چهرهاش میگه پرکیدگی و ناراحت. گفت پدر مقصد چی معامله شد که بسیار ناراحت میبینم؟ گفت که مقصد همه جهت خانه قبرم آباد بود، مگر که در یک مسئله من در حیات خطا کردم که در همین مقصد مورد عتاب قرار گرفتم. او چی مسئله بود؟ مقصد بار شکندر چیدم، گفتم اگر همون شیر را نمیخوردم من به این شکندر مبتلا نمیشیدم. یعنی وقتی درد به همون شیر نسبت دادم، خب همین الله مهربان خوش نیامد. یعنی این هم از اونای همون شرکیات چید. برای من در حیات برادرای عزیز بسیار چیزهایی است که ماها اهمیت نمیتیم، لیکن این عبارت از شرک است. ولی دیروز در یک جا بودیم، یک برادر مقصد چشمش میپرد، چرا مردم در همین دستوش بوسه میکنه و چشمش در میمونه، میگه چشمی راستم بود، همین چشمی چپم بپره، همین دویم تخمی کردگیم همین یکان ضرر به سر میاد. این هم یا برادرای عزیز تماما همین سخنها همه گناه در پیشگاه شرک است که با یک پریدن چشم یا با یک مثال خوریدن دست یا مثال دیگر این آخی اعضای انسان، عضو انسان است. این ارگانیسم برادر همین چیکاری که همین ماشین یک جوش یک رفته سر که یک میبینی که همین ترخ است مقصد مرد، یا یک میبینی که دیگه همون یکون بنزینش یک ساز ندار آمد یا چی شد، مقصد کم انسان هم همیه آخی. یک آدمی یک چشمت میپره، یا دستت میخوره، یا گردنت میخوره، ایو را به این چیزها نسبت دادن در کار نیست که اینها مقصد از خبر از پیش میته، یکون فایده میته یا ضرر میته. نه برادرها، همه اینها از جانب الله هست. من حتی در همون کلا بودن مونده یک خیلی شکر یکی نمیفوریدش میمون میگیرم تمام میکن میپرداش میگم که یک میمون در کور یعنی دادست که همین بیده آمدن رفتن همش همینا برادر اگر چیزی خورده که کنه، لیکن گفتی حضرت ها که ادبگاه محبت ناز و شوخی بر نمیداره. یه ادبگاه محبت در بین این عالمایی که با شما گوشزد میکنن، شما با بزم همی که به همی چیزا که داده شدین، این حالت دیگه بین شما در عذر نیست. عذر یه وقتی میشه که تماما یگان آگاهی مردم نداره، هیچ خبری مثال دسترس کرده نمیتونه. ولی وقتی این قدر الحمدلله در بین مردم ما مثال گفتگوهای بسیار، این خبرهای تلفنی ها و این چیزهایی که مثال برآمده است، دیگه هیچ عذر ماندگی نیست. برای همین بسیار احتیاط کردن در کار در همینا، همیشه تکیه با الله کردن در کار. حضرت مولا میگفت از خدا خواه هرچی خواهی ای پسر، نیست در دستی خلاقی خیر شر. این دوستی مردم در نه خیره نه شر، چیزی میخواهی از الله بخوان. هر کی خواند غیر حق را ای پسر، کیست در عالم از او گمراه تر. اگر غیر حق بخوانی، حضرت مولایی میگه از او در گمراه تر در عالم کیه دیگر. برای این برادرای عزیز، عزیزای خدا هم بسیار برای ما اشارهای خوب هم کردن که جای تکیه همونجا است. هر چیزی به سرتون میاد ببینید همیشه به الله نسبت بدین. ای نزد خدا، به اراده خدا برادر عزیز هیچ کار شدنی نیست و هر چی بر طرف هم شود با به همون اراده الله مهربان میشه. یعنی پاکیزگی از خرافات، از بدعت، از شرکیات، اینها برادر عزیز نصف دین ما هست. بعد در دوامش پیامبر نازنین گفت که الحمدلله گفت این سنگین کردن، این وزنین کردنی پله ترازوی اعمال ما هست. ولی ببین هر سحر برادرای در اذکار صبح ذکرهایی که سحر هست الحمدلله 100 بار است. الحمدلله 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 افتاد. خب بغیر این سبحان الله 100 بار، الله اکبر 100 بار، لا اله الا الله 100 بار. خب اینها رو ببینید در ذکرهای سحر داخل کردگیند که اینها را مقصد وقتی که ما ذکرها را انجام میتیم
میگه این هم برادرای عزیز همون ترازوی اعمال ما را سنگین میکنه. برای همین وقتی که فاما من ثقلت موازینه فهو فی عیشت راضیه، خدا میگه وقتی که اگر پلوی ترازوی نیکیاتون چندقدر سنگین شد، الله مهربان شما را از تمام ناز و نعمت جنت برخوردار میکنه. برای همین کلمه الحمدلله را هم حضرت یادآور شدن که یعنی اشاره به سوی ذکرها قطعی در دامش بعد سبحان الله و الحمدلله پر میکند گفت ما بین زمین و آسمان را. یعنی وقتایی که بیکار شدین، حتی برادر عزیز یک وقتا که خالگی هم که افتی، همین سبحان الله الحمدلله. حتی حضرت عثمان رضی الله عنه روایت میکنه حدیثه، میگه همین قدر ذکر پیامبر نازنین گفته است زیاده بکن که بگن دیوانه ای. همین قدر ذکر زیاد که بگن همین آدم شار نیست. زیرا الله مهربان یا ایها الذین آمنوا اذکروا الله ذکرا کثیرا و سبحوه بکرة و اصیلا. خدا میگه باید همیشه مرا یاد کنین، شما زیاد یاد کنین مرا. برای همین برادر عزیز همو حضرت مولوی را خدا رحمت کنه جنونی را میگو به هر حرفی کند عادت زبانت، بر روزی مرگ آید در دهانت. اگر زبانها را برادرها به سبحان الله، به لا اله الا الله، لا اله الا الله، اگر همینا قطیما مشغول کنیم، آموخت کنیم، همون زمانی حتی جان دادن موندن برادرای عزیز، یعنی همین کلمات در زبان می آید. یکی زبانهایی که اگر آموختن نباشن در همون حالت هم هزار تلقین هم که کنن دیگر گفتش نمیتونی. برای همین این بسیار برادر عزیز نیک است و خیر است که ما از این گفته ها هم استفاده بریم. بعدا حضرت گفت نماز نوره، ولی در مسئله نماز هم برادرها بسیار تاکید کنید. کم کمی اکوازی رمی امر معروفو که دیفیتسیت شده است، بینید دیگر گوش در کردن کمتر شده است، مثال دریاب کردن و شنیدن حاضر خیلی مقصد انا بگیم نادر شدگی است. برای همین دیگر به اهمیتی پیدا شدگی. از این لحاظ پیامبر نازنین میگه مرو اولادکم بالصلات و هم ابناء 7 سنین و اضربوهم و هم ابناء 10. حتی حضرت میگه 7 ساله شید امر به نماز کن، 10 ساله شید اگر نماز نخوام به خاطر نماز ضرب شون کنی، سیاست شون کنی، یکون چوک بگیرین در پاشون بزنی که پایبند نماز باشن. و فرقو بینهم فی المضاجع. دیگر بچه که به 10 رسید و دختره که به 10 که رسید جایگاه خواب هم باید جدا باشن. یا تعلیمات های هم برادرها از اینا باید ما برخوردار شیم، یا را بجا بیاریم، در خانه نگذاریم کسی که مثال نمازاش نخوانه، با او هم مثال یک قهر داشته باشیم، با او یک غضب کنیم. خدا رحمت کنه جناب بیدیله میگفت نقش معکوسی نگین از سجده می آید درست. نقش معکوسی نگین از سجده می آید درست. سرنوشت واژگون را راست می سازد نماز. ولی بین میگه همین چله ها را دیده که یک نگین داشت، همون جای نگین جای مهر بود، همون پیچت بود. میگه اگر همون تا همون نگین هم یا همون بگیم چله هم تو سجده نکنه، در داخل همون چی حرفای یا چی نوشته جاتای حتی درن همون را ما دیده نمیتونیم. سجده که کرد بعد درن خودشه فهمانده میتکی، یعنی همین چی داره درنش. یعنی آدم تا سجده نکنه اینا معین کرده نمیشود که مقصد این بندگی خدا داره یا نداره. آیا ایرا مثال نامش مسلمان ماندن ممکن هست یا نیست تا سجده نکنه. یعنی سجده انسان برادر عزیز بعد معلوم میکند که وای کیه. گفت صدقه برهان. صدقه هم برادر عزیز یکی از بهترین عملهای در اسلام این احسان و خیره. ولی اینجا در برادر گفتن که
همین برای پیشگیری همین بیماری نمیشه که کم کم مردم ها بگیم صدقه کنن. البته صدقه دور کننده بلا آید، فقط ما کم ترک گفتیم بچه ها که زجیگانی ما پوز نیاید. ما اول بلا دا میزنیم بعد میکنیم. این طریق پیشگیری از بلا دا مثلا چیزا عادت نکردیم. حال آنکه صدقه برادر عزیز حقیقتا دور کننده بلا آفت است. ما همین خیر میکنم، ممکن در پیش ما ده ها مشکلات ها و مصیبت ها بود، خداوند به توفیل همین نابود کردگی یکی من درک ندارم. غضب شود صدقه که دور کنه انشاءالله همین مشکلات اومدگی همین عبارت های غضب کو. برای همین برادر عزیز این صدقه هم بهترین عمل در اسلام است. اعتقاد اهل سنت برام میگه که این ثوابش هم زنده در کاره هم برای مرده در کاره، هر دو در کاره. دیگر گفت صبر زیاد است، صبر روشنایی است، صبر خیر است، صبر برای ما و شما برکت برادر عزیز. این هم بسیار نعمتی بزرگ است. همین صبر هم هر کس نداره. و در اخیر گفت مقصد قرآن یا مقصد بر فایده شما یا بر ضرر شما. یعنی هر گاهی که برادران از قرآن احترام گذاشتیم، هر گاهی که قرآن خیلی در ترک سرمون نه بلکه در پیش ما شدیم و از او تلاوت کردیم، خب با قرآن محبت بستیم، قرآن مقصد کتاب اهل خانواده کردیم، اینجا در انشاءالله ای به نفع ما هست، ای به فایده ما و شما هست. که زیرا پیامبر نازنین گفت که نمی خواند اگر چند کسی باشیم بهترین ما کسی است که قرآن میخواند و به دیگران او را تعلیم میکنند. بهترین ما هم کسی. لیکن اگر برادرها به قرآن اهمیت ندادیم، قرآن نخواندیم، خب این علاقه بر زیان ما هست. این بود برادرای عزیز مختصرا در گردی حدیثی که من از نام جناب حارثی ابن عاصم اشعری که امام مسلم آورد و سمع شما را سوریدم. باز هم بابی عوض خدای مهربان نگهبان باشه و خیر احسانات قبول کنه و گذشتگان هم بسیار یادآوری کردیم، بسیار آدمای خوب نیک بودن، ما در حیات هم دیدیم شد. خدای مهربان رحمت و مغفرت شون کنه و تمام دوستها و همسایه‌ها و رفیقایی که در اینجا شرکت دارید خدا قدماتون و حسنات و ایماناتون رو با کامل طرف ایشون خوری هم تا بخونه گوش کنید.